الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. قال الله تبارك وتعالى في القرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله، إن الله يغفر الذنوب جميعا، إنه هو الغفور الرحيم. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: التائب من ذنب كمن لا ذنب له، التائب من الذنب كمن لا ذنب له، أو كما قال صلى الله تعالى عليه وسلم. صدق الله المولانا العظيم. وصدق رسوله النبي الأمي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. وصل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكتك المقربين وعلى عبادك الصالحين وعلى أهل طاعتك أجمعين، وارحمنا معهم برحمتك يا أرحم الراحمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب يسر ولا تعسر ولا تنقص وتمم بالخير وبك نستعين، يا فتاح يا فتاح يا فتاح. کیا افراد گئی حاضر خدمت حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم، چونکہ ونیو سکھ نے اسلام قبول کرمت کی اس لئے دبک اے محمد صلی اللہ علیہ وسلم. اس پڑھا ہو کلم مگر اشور کعوت آک، یعنی اش وچ یمن ورین تہن زندگی اش طور فکری کی تیچو پر زیر پیغمبر اور تہن مقصد چیئی کی لکنگس اللہ تعالیٰ سنس معرفت حسن گسن پہچان حسن گسن یہ تن ورین گوہ سے امک تجربہ پور
ابتداس مزے زبردست مخالفت کرن شہری یہ لکن جائے بیان اس فرماون رسول اللہ صلی اللہ علیہ وسلم پانچ نفر آشن دہ نفر آشن یا علاوہ آشن قرآن پاکن فرمو کفار نسر شندیون بیان کرن حضرتن کی تمہ شور کرن اس قرآن پاک اس مصر وقال الذين كفروا لا تسمعوا لهذا القرآن والغوا فيه لعلكم تغلبون قرآن پاک میں بوجھو کی بھی مجیو لکن تی بوجھنے والغو فیہ شور کریو تو مکہ شریف حضرت یہ تین تی وچھنا اس کی بیان ہوت شروع کرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم تی مجھتا اکثر قرآن پاک ہی بوجھنا ہو تو قریش جیت جیت ہے اس تی مجھ جوانن ونن تی گئی جو مجلس میں کبھی تو شور خوٹنگ کر جاؤ شور غل مچے جاؤ اور کرکنات کر جاؤ یور لگ جاؤ اشعار پڑھیں لعلکم تغلبون تاکہ تے کسی غالب سو دیکھا تھا آپ چکر ساتھ بیان کرن دو اترو ٹپر کسی کھڑا کم لگیں شور کرن تہاں آواز کچھ ہوئی سے کہیں جگہ نہیں بوجھے تاکہ یہ صاحبی تنگ یہ دفعہ اب میرے بس کی بات نہیں ہے مشن بوز نہیں کہا اس لئے یہ ترائی تبلیغ یہ تکورتی وہ پدبک شاید آت پہ کنو آش کا غرض تبلیغ شم فرماؤں آت پہ کنو آش کے اندر کیا غرض عام طور سے یہ لکان تحریک شروع گسن تحریک چلاو مول جگڑا سن آنکھ پچھتے میں معاونین مددگار بنن ہمنوا بنن پچھو لاسٹس لگن پتا کہ اوہن مقصد کیا ہو اس کنجائی شو مقصد آسا مال و دولت کہ آت بنیاد اس پر کرو دولت جمع کنجائی شو آسا مقصد سردیری کہ حاکم بنو چونکہ یہ سردار بنی دولت تھی تیل چھت فطری طور انسان عیاش بنن عیاش کرن حضرت نبی اکرم صلی اللہ علیہ وسلم تمہش پنن مالدار صحاب صبن ترغیب دیو ہیں کہ ترشو خدایین مال سنو مگر ایاش بنجو نے ایاک و تنعم اگر صحاب صبن فرمو حیست خوش کر جی ایاش مطلب جنگو عرش کرے خوب چک خوب بگر دارن فرمان یہ کر جن کے کیا ہے فَإِنَّ عِبَادَ اللَّهِ لَيْسَ بِالْمُتَنَعِمِينَ یہ خدا اسی خاص بن چاہتے ہیں چون چتیم تھی مگر ایاش چناسن چوک بدنوں چاہی دام اللہ اللہ خیر صلی اللہ جیسا ملا ویسا خائع جیسا ملا ویسا پہنا یہ چیز سنتے ہیں مقصد زندگی آسن کی اس سے ضرورت آسن اس لئے مکہ شریف کے روزن والے ہو دو اوچھو ہسا امیس صاحب اسماش کیوں ہے غرص نعوذ باللہ من ذالک مال و دولت یا حکومت لہذا آئیتیم جمع گچے تین دیس چچو باب اسنیش ابو طالب صاحب اسنیش دبس ابو طالب پنیس باب پترس ونس اگر تم مال و دولت تک یسن اس کرو مال اس دیر اگر تم حاکم تک سردار تک یسن بنن بلا مقابل بناو تس مکہ چیزی پک زیوٹ سردار تم ساتھ اس قبیل کی سردار سوئی حیثیت آسن یس بادشاہ ساسن چھ باقی دیس تم اس تاج تھون کلس پر تاج پوشی تم کو تر اس دوہ مقرر کر اور اگر تے نکاح چھو یسن تو کہتے ہم ساتھ اس اکی نکاح رسول اللہ صلی اللہ نکو کی انتظام کرو اس یہ تم تے پسندی بہرحال سوزک شش رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت ون تشریف ابو طالب صاحب ونس میں آنے باپت را نوم شام جیوری وفد ہے یہ ہن بہت زنکہ شوانا
كاسة شوتي ونن دبوس اغات سرديري شوكيشن سردار بنوت اغات دولة شوكيشن دولة سكرو دير جما هدي نكاشو يسن تنوك انتظام دبون دبوس كروش ستراوي تبليغ كرون يما كارتش كاش ممكن شو اتبت كيما شو هاي غرس تو سكر وسبانه بور وقت تل لڑائی جھگڑے کریں یہ بوز رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک تائمہ چھو بین کیا وانن نحاج اسمک لو وینیت فرموک اے قریش مال و دولت سردے گی یہ گو ایک اس طرف اسکن اگر تی رلیت ملیت حمد کرت آفتاب انیون یوڑ زمین اس پر کٹ پڑھ انیون زمین اس پر یہ جواب ایک نے کائنات اس میں کہیں دیت چھو سوال ہے کوسے دیت ناز کی ہیں آپ تاب انہوں نے ویلی تھی انہوں نے دشنیس دشتی مبارک اس پر زون تھی انہوں نے ویلی تھی کوس یہ تھی انہوں نے کھوڑی دشتی مبارک اس پر جیس محنت یوت کمال ہے یوتے آپ تاب تھی تھی زون تھی زمین چند کا تھی تو تتراو نبی کلمیش دعوت دن کی تھی اتن طور تیمان فکری یہ شخص پیشے ہٹنے والا نہیں ہے آت پیت چن چن سردری ہن کا تصور کیا آت دعوت اس پیت چن چن مال دولت کا لالچ کہاں ایشی ہن چن تصور کیا اس لئے اسنے پتہ تیم دیوان بوزنے ایمی صاحب اس مطلب دیوان نے کہیں اور شور تلو مگر یہ پر کین تیمان اس بچن اہن تھوڑ اخلاق یہ ہن تھوڑ میعار یہ ہمدردی یہ پاکیزگی یہ ساری چیزیں اسے چھنٹے بارحال مخالفت کرکتا ہے مچہ دراؤنی کی ہیں آقا کے انسان رود اسلام اس میں داخل گچن یہ جماعت آئے در خدمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم دبوک حضرت اس پڑھا ہوئے ان کلمے اس طور فکر چھو حق مذہب مگر اس کیا فائدی کلمہ پڑھنے سے اسلام قبول کرنے سے فرموت کیا ہے عرض کرو اچھی تم سری گناہ کلمیت ایمان گناہن پر وعید چھو قرآن پاک اسم سے ومن یفل ذالک یلق اثاما گرد چھو گناہن تذکر اس انسان فلن گناہ کر فلن گناہ کر فلن گناہ کر شرک کر قتل کر بڑ گناہ کر یہ ساری چیز یلق اثاما اور تمیس پہ امک بدل بھگتن سزا پیز بھگتن یوزعف لوگ العذاب یوم القیامتی دوگن عذاب یس کرنے قیام دک دو ویخلط فیہی مخانا زلیل کری تھی ترانو دوز کی جس نارس پر پیو اعتماس دزن چھتو بولی لہذا اس پڑھا کلمہ تو مگر کلمہ پڑھے تھی جس تھی یہ تیس کلمہ بروٹ خود کرتیش دازن یہ تیس کرت دازن اس کیا فائدی اس چیم سری گناہ کے بیت یہ من دیتنے کہیں جواب رسول اللہ صلی اللہ علیہ وسلم انتظار کرو کہ پروردگار اسے کیا جواب دینی من جس میں آئے کریم تو ابرون کے انکور آتمان سے اینک جواب جواب کیا قل فرمویو کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا عبادی اللذین اسرفو علی انفسهم اے میانیو بندو یعنی سائن طرف فرمائیو سائن طرف اے میانیو بندو یہ مو سٹھا زیادتی شکرمز پانیس پانس سویت زیادتی شکرمز شرک تی کرو کفر تی کرو سور تی کرو ڈاک تی ترو چاہ چاہ کرو تمام شیطان کی کامی شکرمز اہاں وچھو اندر کی ناومیت گی ملتیا کہ ایسے اکنے بخش جیسیت ہمارے اکنے سمام گیسیت کی یہ جرم چکے میت ایمان فرمویو لا تقنطو من رحمت اللہ خدا ایسے کی رحمت اللہ شما گیسیت ناومیت کی تو چھو ناومیت گی ملت مگر ناومیت گیسیو سوال گنان کیا بھائی ان اللہ یغفر الذنوب جمیعا بے شک تو پیش پیش
اللہ تبارک تعالیٰ کر تہنن گنہن معاف جمیعا بیک وقت کیا یک وٹے سری قسطن ون کی نس گنہ شی وار گمیت وریس کھنڈس گھسنے وار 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 معاف آج کرو ایڑ پگا کرو ایڑ کرو ایڑ تبت کرو ماہ رمضانی پت کرو لگے وقت سے گھسنے گناہ معاف یمن فرمائیو جمیعا کیا جمیعا یک وٹے سوال اللہ تعالیٰ ہے کیا یہ کہت ان اللہ یغفر الذنوب جمیعا انہو هو الغفور الرحیم سوچے غفور رحیم تیش لہذا تو ان گناہ کسی سیری معاف میں تو بٹن دبائیں تو سیری گناہ کے ڈیلیٹ کیا گئی ریکارڈی کو ختم تیتے تیترود دوئیں کی ہیں نرود کفر ہوئی نرود شرک ہوئی نرود باقی چیز تمام کو سوری ڈیلیٹ مگر واریاں چھو ندامت گسن دبن افسوس گنا گئے معاف مگر تو کی زندگی زائی تو کی زندگی یہ حدیث پاکس میں سنا کہ مرن وول چاہے مسلمان استن یا غیر مسلم استن نیکوکار استن یا گناہگار استن بہرحال یہ پشتائی مرن پت کیا سوال نیکوکار کیا مگر پشتائی تمس کیا دل چھ یہ اسکال گئی صاحب صاحب فرما من احد یموت الا ندیم کس انسان مری تمس گھس ندامت پشیمانی شرمندگی پشتائی صاحب صاحب کر عرض وما ندامت ہو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مرن ویلس کیا چھ مرن ویز ندامت گسن فرما ان کان محسنا ندیما اللہ یکون ازداد اگر مرن وول نیکوکار آشی صالح آشی امس افسوس گسن پان پنہ جائی کہ مے کیاز کرن بی عمل مے کیاز کرن عمل شیم کر مس اس لگا حساب پنہ زندگی بہ ہکا واریا حمل بیتی کر مثلا دورو شری اس پانچ لاکھ چھ پٹ مت کچھ عمر حض عمر ستن ورین ورین مگر ام تج وچ تک واریا تمو کروڑ پوٹمت کتا یہ ڈکت سن افسوس امس تہس یہ زندگی مے تہس یہ زندگی وچ ام کتا پوٹمت یہ کن وچ مش پانچ وقت پڑھ مت مگر نفل چھ زیادہ پڑھ مت کی کہ نفر اس میری سی مین سی گام اس من مین میں بستی من بلکہ مسجد تس اکی مسجد تس ام چھ یہ نفل پڑھ مت افسوس مے تہشن پڑھ مت نفل اشنا وچن ات درجات ملن نا بقدر اعمال یہ کہ مالدار چھ دپن افسوس بتوس مالدار یہ اس مالدار مگر ام چھ واریا خرچ کرمت خدا سنی وتی من مشن یود کرمت بہت زیادہ خدا زکات دیون اشور دیون اللہ اللہ خیر صلی اللہ وچھ امس کتا درجات چھ بلند امس کتا تھوت جنت دتک امس گھس امی اعتبار افسوس امس پی سو وقت یاد دنیا وقت مثلا نیکوکار تہ اس مگر من اس کر وقت ضائع تھی ضائع کت کٹ اس کر وقت کرکٹ میچ اس وچھن کیا نہ اس من دین فائدہ نہ اس من دنیا فائدہ نقصان شو فائدہ چھ نقصان چھ امی موجب چھ کیا جس کس گھنٹس وچھن میچ یل چھ بوزنی اس شام بک جب پتہ زون کم تو خور کم پھر زون کو تو زون کیا زون کو تو خور کو تو شاکن نہیں اسی کیا لگ افسوس ات چل پٹ کر تو یوت وقت زائر دای گھنٹہ تر گھنٹہ اور پتہ کرے نماز تے استرمس کیا ہائے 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 تیل کرتا خجال اچھس تیل سے زبردست شرمندگی سوال نماز کا کان تراون بالکل تراون بگو سکی جائے تیجیش میں کم ہی کرتا ہے نفر مسجد مس الحمدللہ ونتی شوق ذوق لکن یہ ون سے دینش کات اگر کن تی جائے کان تھی انسان دیاز بولن مگر تیت وش میں واریا کرتا ہے مجھ سے یت کیا دلیل آج کیا دبک آج میچ کیا پت پلو میں ایک پارک چس سوچ میں اوزر تھا چندس تات اس لکھت کہ آج پڑھ نہیں مو فرض نماز دی گئی نہ پڑھو شام تو نہ پڑھو یہ میں لکھ کے دن بتھی بتھی افسوس معمولی تماش موجود تروز خدا سن فرض تو فرمائے ایک بزرگن جب کام اور نماز کیا تیمون اردو پوٹ بچپن اردو پوٹی جب کام اور نماز ایک ساتھ آ جائیں ایک ساتھ ہمیں ساتھ چھ کام ہمیں ساتھ چھ نماز ڈڑی بچ نماز مسجد میں سے جمع چھا کن ہمیں ساتھ ہمیں پوس دپوس دو دن کیا سوٹن تو بزرگن فرمو کام سے کہو مجھے نماز پڑھنی ہے
کام سے کہو کام سے کہو میرا لوز بیہن موڑ سان ونجس کیا ونجس مجھے نماز پڑھنی ہے تب اس دیکھ تعلن فکر کو موڑ خراب اصل اصل ہاں مجھے نماز پڑھنی مجھے نماز پڑھنی موڑ سان نماز سے مت کہو کیا نماز سے مت کہو مجھے کام ہے مجھے انتہا درد شرمندگی ایکس مسلمان اس خاطر کہ سوئن نماز تو روز اتھی مگسے گوڑ گاس لو انے گو گیت سروز اتھی مچھے سبزی انے سروز اتھی مچھے گاڑی آمس مچھے تت لوڑ کرن تچھے مچھے چونڈ بارن چنانچہ انکس چھے خبر کہتا لوخ نماز دبن سروز اتھی کیا مچھے گو ترہت نا پروش ادرے گی جائے کچھت کچھت سال اس صاحبان اسو لگمت بوڑ اڑے ساڑی بھائی اڑے ڈوڑی اڑے دونی دوئی بارحال تچو لگن بطس چیر تچو شور وور کرن کنس کریش خاموش روزن کیا شوزن کیا بات پھول چھنا مسئلہ ساڑن ترین تائن جتو تیمان بات کتن تائن آئیڈن لوگ چورن چوری بچ تائن بانگ گئے ساڑ نی مشیدن بھی سوپی کرس پیٹ یہ تنتی ہوئی تنتی یہ تنتی بلکل ہاتھ فیصد پوز واقع تریا ہوتا لکو مانس پر دویا نفرو پیشن کچھو کچھو افسوس کرن کیا گئیش پرانا دیش بات کر دیں موبیل سیٹ ہلو ہلو مانس یہ مسیج کات مانس ہم مسیج کات بس اور گو نکل ہی انہیں زنت بوز نکانے آواز ہی زنت بوز نکانے آواز ہی سوال کیا اس پڑھنے تھی من نماز گفلت کیا بے یقین نہ آسن یقین اللہ یم دن بیت بیت پاگا اصل پوشت بیت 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 ہاں خدا یو اس کیا تعاون پیو کیا بات میں نے موجود ترائیو نماز حالانک باتی یہ کیا نا تیمان میں نے تیکوی نماز اس نے باتی کیوں کیا تھی ایس مقلو تا تیمانی پر آئیڈ ہیں الفتہ وطن اس نماز اس پڑھن بی یہ ہیں کہ ہیں باتان تھی خدا اس نے حکم دیا پور کی ارتی اس بار نہیں سوال ہم کہت کہت پشت آئے ہم پشت آئے مرنویز تھی قبری مز تھی مدانی محشر اس مز تھی پوچھ سلات اس پر تھی میزان اس پر تھی کہت پر سہر جائیں پشت آئے نہیں دوز کس مز تھی پشت آئے کہت مز جنتوک ناو فتنوی کی ہی وجہ تچن لکھتی جنتی مد لیکن چک مگر دجت کیا اڑ دجن دہن ساسن ویرین اڑ دجن مہن ساسن ویرین اسو خدا استان کمیس کچھ کالس زالی اسو بلکل تائی کل نفس بما کسبت رہینت الا اصحاب الیمین اللہ قرآن پاک اس پڑھن یقین سان کیا سر سری نا کیا جی آچھ گوڑنے تھی لیکن ذالک الکتاب اللہ رہی بفی اللہ کائنات اسمان چنے کوئی کتاب شن یہ کتاب شروع اس میں لکھتا ہے ذالک الکتاب اللہ رہی بفی سوال چن پہ دے گا سن بلکی لکھو چاہ سن یہ کتاب مز اگر تا کان غلطی نظر گیسو میں کر جاؤ اطلاع دوئی بس ایڈیشن اسمان کرو تت درستگی کیا کرو سن کان چن لیکن کہ میں ان کتاب میں چنکن سوال جن پہ دے گا سن واحد اک کتاب کائنات اسمس اک کتاب چلیں چو ذالک الکتاب اللہ رہی بفی کیا اللہ یہ ایسی کتاب ہے اس کے مضامین میں کوئی شک نہیں ہے کوئی شک نہیں ہے بہرحال قرآن پاک اس پڑھو یقین سان کیا یہ اتمن لکھت کل نفس بما کسبت رہینتن غیبی نظام چو چلن کیا چلن اللہ ملوک سے ہر وقت سویت انسان اس لوگ چار پیٹ مرنستا ہے دیسی اس پر کس پیٹ ملوک نیکی لیکن کھوڑی اس پیٹ ملوک اس لیکن گناہ بیچو نامی آمال کیا ویڈیو آکھ کیمرہ آکھ نیل پرتکن سے انسان اس گردن مزکات مز سائنسی دور چھو سمجھن گے سہل تا آسان وَكُلَّ إِنسَانٍ أَلْزَمْنَاهُ طَائِرَهُ فِي عُنُقِهِ
ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا پھرت کنس انسان اس نویل ترومت اس ویڈیو قیام دک دو کڑو نبر اکران چالو دپس وشت پانین زندگی وشت پانین پرین زمان کا چوستا رہن فکر دپن اسے صرفی لکھتی ہوت قرآن پاکن فرمو وواجدو ما امیلو حاضرا یہ میں عمل کریں یہ وشتیم پانیو چشمو یہ وشت کرن تیم عمل پرین زمان ما تیرے فکر آج تیرے فکر کنن آک مقرر چو از بون دہ وری گزروں مت تو ہن بیانات چو از تیون موبیل اس مت آخ نات کھان تو تمس گئے واریا وری گزریں تیس آز تیل کھولن چو موبیل تر چو تہن نات چھری نیرن سوچا سا نات پڑن باسن چو زندہی ونگ سوچ پڑن شاہ باسن حالانک تمس گئے خبر کس وری کیا گزریں تیس گو جتیم کرمتو سوچ ونگس کیا موجود اشنا موجود گو تول فکری یل انسان ویلی قبری منز گو مگر اسے میں زندگی گزار مجھ چیز محفوظ محصر کس مادان اس منز علی مجھ کھڑا کرن اور امیز بروٹکن کرن چالو یہ زندگی دن اس اقرہ کتاب اقرہ اتیاشن واریا منظر تیم یہ تھی پانے چشم برون کن امیز گیس پانے شرمندگی افسوس میں کیا شکر مجھے پسی نہیں کرن سورس گیس شرمندگی گشس نا خبر کتان کامین پر گشس خجالت یہ تا یہ کٹ کال ہے یہ وشنی کی ہی مگر وشن پہ اس کیا اور چونکہ ہم اس کو رکھ آلو یو اس نیون خدا اس کن اتی تیرے اس فکری کی افسوس اس مقصد زندگی ہو اس تکن کرنے میں کہاں توجہ کی امیش مثال چھ بادشان کو رکیس نفرس وزیر اس کرن آلو بادشان کہیں سوزن شیخ کی بادشاہ چی بلاوان کہ سوزن کسن بار بار وزیر ہو سوز ام ایساد کر آلو امیس گلامن یہ میون بوز ہے اس کیا اسی وزیر آلو کر اس بادشان تھی آلو کر گلامن تھی ونیو اقل کیا شوانن امیس کو پیز گسن اسی نا پازن یہ لی بادشاہ سنس گیچی ہاں امیش اک اہدہ اکتے امیش مقام اکتے بادشاہ ساک اعتماد امیش پر اندیس عزت اسم اگر اضاف کیا جی بادشاہ اسم فرما بردار گو بادشاہ اسم وزیر اسم کو پت وزیر تمیس کیا وہ سوانوں وزیر اسم امیس نیمی غلام اسم غلام اسم سوانوں کی کام کوت واتنا کام کوت سوچ مکلائی ویلیت گاس مکلو لونیت گاس مکلو لونیت آگ گرد کر لوڑ آگ گرد چون کرنا ہے سوائیں یہ میں کہتا سوچنا ہے مسندوی غلام اگر ہم نادینی کر بادشاہ سے اس گونے کی یہ غلام سویتی کمی سویتی جیتون گانٹا انجید بادشاہ چوچ پرادن توڑا ہونی کی بادشاہ کو ناراض کیا گو اور تو تھیرنسا کی نینس یا فرمان بردار ماننے کی نافرمان کیا کینا انام دن سا سزا لگیس کیا سزا لگیس اور جیل تک نسوزید اعتماد دوست پر ختم بادشاہ اس بندے پہ آکھ وزیر تمیشہ کمیا وزیر انتظار اس بادشاہ کر کر ناب تا اسلمہ کنی ٹک یہ تک کرش چھو قرآن پاک حدیث پاک اس مچھو ان اللہ تعالی یرفع بهذا الكتاب اقواما ویضع به آخرین فلوکو یسی کتاب چھو قرآن مجید اللہ تبارک تعالی کری بے شمار امتن یعنی بے شمار اقوامن تمہیں سن یہ بھی امت ہے بے شمار قومن کری بلندی عطا کیا یرفع گلب کرے کتا بلندی کرے کتا عزت کرے کتا کامیبی کرے کتا خدا شد غیبی مدد آج تمہیں قدمس قدمس پر سید یہ ماشن واریہ قوم یہ ماشن ویزو بھی آخرین واریہن کرے زلیل کیا کرے زلیل کرتے من اور تمہیں سن مغلوب اور دم سری چیز بے یار مددگار کیا کیا شن بے عزت غلامی زندگی پہ گزارن بے حاضر کتاب کیا تم ایک سبب تیا یہی کتاب ہمان دیدک عروج سبب اس یہی کتاب
واریان قومن تمن آو زوال سبب اس یہی کتاب یعنی قرآن مجید کیا سوال ہمن کیا مل عروج نمن کیا مل زوال فرمو کہ تمو کر قدر ات کلامس بی کر امش اطاعت کیا کر یہ امیچ حقوق چھ تم کر پور اسے پروردگارن کہ تم وعد سری پور ہم وعد اتمن لکھت اس یہ وعد اتمن ولا تهنوا ولا تحزنوا وانتم الاعلون ان كنتم مؤمنين یہ اس وعد کن پروردگارن اے ایمان والو تو روزو ہمیشہ سر بلند کیا روزو وانتم الاعلون کیا روزو ہمیشہ ہر وقت تندی گل باش اقتدار آش تو سوری مگر ان کنتم مومنین اچھو شرط کیا اگر تی پور اتریو ایمان چی کسوٹی پیٹ اگر تی پیز پیٹ مومن آشی چونکہ فرماو کہ آت کسوٹی پیٹ اتری نہیں تیم کیم ایمان تقاض کرکن پور کیم خواہشاتن من روج نشی نظیر نتیجی دراو دنیا کو نقصان دیتا آخرت نقصان دیتا اسلاف کیا اس کرن کام شریعتی پابند شریعتی تاتمز دے بادشاہ گزرے مچ پرانی زمان رسے ساری مزور ہی ہوتا بادشاہ رش نا مالدار رش نا بڑ بڑ مالدار رش کروڑ پتی لکھ پتی مگر دین اس تیہن زندگی مز کیا ہو اس تیز دولت نینے سے چی کشیر یز دولت اکی صاحب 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 عثمانی غنی رضی اللہ تعالیٰ سر سی کشیر نینے تیز دولت کی ہیں سوال اس مباد گا سا پوہرین منز آس ربی کہت منز گو تھا موبیل چندس مطا موبیل چندس تا بس یوڑی جنچ واریا موبیل تو شاید جان میں کن یوت مالدار آسن باوجود چاکی امامت ایش پانے کھرن امامت ایش جمعہ ایش پانے پڑھنا ہوں جلی امیر المومنین ایش تحجید گزار ایش معلوم سب دیو کی مالدار انسان تھی خدا دوست ایسیت مگر شو واریہ کم لاکھوں میں ایک کیا نچہ عام طور سے یسیوتا مالدار ہے سشتیوتا گفل قسم خدا ایسنش اس قرآن پاک اسمہ تھی حجیث پاک اسمہ تھی قرآن پاک اسمہ کیا یا ایوہ الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم ذکر اللہ اے کلمہ والیو ایمان والیو یہ تمہن مال اولاد یہ تو یہ گفلت اس مسترائیں گو تیکہ چھو اچھک مال سوٹیو اللہ تعالیٰ روز انتا یاد گئی ومن یفل ذالک فولائکم الخاسرون اس انسان مال سوٹ مشغول گو چلو چیتن دون کئی اشت دنیا سمس فولائکم الخاسر مگر تعاون پیوس بی اوشت کرنے سے ظہری اعتبار مر بہتن چھوز بیر چند بیر قرار بہتن چھوز ایچھو ہات فیسے دی تائی ہات فیس نم نم تہین دی پھر چھو بڑی اسمال دار اس بڑین دبس چماشی گما وما کین دبن ساری کو جادی گام چھو بھی دبن آن جے چھے گرد چھے پانچ ستھن لچھن اس کچھن یہ تو ربی چھے وگر ہوئی بہرحال میں سم کیوں آکھ مالدار آکھتن دکو واری احکال دپن مبتی صاحب اس کیا دپن وہاں روٹ میں کاربار پانسی ہوت اس میں پارٹنر ہوس صدراو الگ البتہ لیندین کیا ش بموانہ سکوتا لیندین میں کیا ہوس دپن لیندین چو بانکوک سے کرس پانے گولن دپن زہت کروڑ دارو بینکس کس زکروڑ نہ ہے اللہ تعالی شمو خواہ خدا جنگر اس محسوس پانے گولن دپن زہت کروڑ دارو بینکس کس میں وانتا ہم اس کو سکون آش خاکی شیئے سکون کو شانس سکون کو دشلس گاس پریس دشلس دبو سمجھے پریشنی دبو نحاج مشن کیم پریش شکر خدا ہے سکون کو ہمیں ریڈ پروشس اس ریڈ اسٹر منجبول کنن جی بیشکنن کیل منجبول ویلیشن چکوتا شی کارو در میشن بینکو کا اکاونٹی فورمو تھی کیا شدی آنس بہاوتی خبر کجا یہی تھی کیا کنن خدا ہے جہات کروڑ کیا سی کیا ہے چائے چون زہر سو ایسا دفن اگر میں ہوربون گو کیا تھی میں شو مکان تھی کنن پاچھ میں روزن کرائے اس پر افسوس دنیا سکون تھی گو تباہ تو برباد آخرت اس مجھتا ہے حسرت افسوس مجھے گا چھلے چھت حدیث پاک اسم ارشاد فرمو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم
اے صحابہ مے وچھ جنت تہ جہنم تہ جنت تہ جہنم جنتس من وچھم غریب زیادہ کیا غریب وچھم جنتس من زیادہ غریب وچھ آسان عجزی تہ انکساری تہ چاکن نیستی تہ بچیرس آسان دپن کن طریقہ وچھ مے اہل عیال پالن مشتہ مز آسان توتہ خوف خدائے کن حدس تان سارنی نی کیا مگر اکثریت آسان امچی دوزخس من تروم نظر تہ وچھم مالدار زیادہ بی وچھم مستورات زیادہ خواتین یہ فرمو ارشاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حق تہ پوز حق تہ پوز 7% سوال مالدار کیاز گی دوزخس تم گژھنا جنتس گژھن گژھنا گژھن حدیث پاکس من یل انسان گزرن نام عمل گو بند سورے پھیلی گئی نا بند البتہ بائی پاس کن چیز تمس روزن چلو ثواب بائی پاس کپر ڈائریکٹ کہ انڈائریکٹ کیا کیا چلن فرمو کہ صدقتن جاریتن کیا صدقہ جاری یہ تم کرمت آج مسجد آسن بنومت مدرسہ آسن بنومت وغیرہ ذالک او ولد صالح یا ولد صالح آسس کیا نیکوکار اولاد تہن ثواب روزس چلو او علم ينتفع به یا عشن علمی مادانس من کان خدمت کرمز یم چیت نفع اس ووتمت امتس تفسیر آسن لکمز آس مقبول گمت سیرتش کتاب لسن مفتی فیض الوحید صاحب رحمۃ اللہ علیہ تمو سیرت پاک کتاب لسم سراج منیرا کیا وہ آسن نمن لڑکن تہ ساڑین نصابس من نصاب مانے گا سلیبس پتہ امتحان آسن تمن کوئز پروگرام وغیرہ تمو فرمو انتقال بروٹ مے ہسا وچ تم مفہوم چھ مے یاد یی تم بہ ڈبیوس کتان کیا کم تان نفر اس نہ ڈبانس کوشش کرن سمندر بوس یور ہا سراج منیرا کیا بہرحال تری لٹ گو مے سی واقعہ اجتماع لکھمت تفصیل سان ون مشن پورا تمس یہ پورمت چھ مے تی سراج منیرا تری لٹ ہسا آو مے سی واقعہ تریم لٹ تہ ہو مے یور کتاب سراج بہ تروس یل کیا تروس یعنی بہ کھوتس امی گرداب من کھوتس ہیور بہرحال فرمک علمی خدمت آسن کرمس تمیک ثواب تہ روزس چلون روزس تمیک ثواب مدینہ پاکس من اک باغ اک چور تس تک مز یہ وقف یہ ات گئی تقریباً 1450 ویری کس یہ باغ اس اصلی یہودی سند مدینہ طیبہ مز یہودی روزن ات مز چور کیاز پرت کن باغس مز چور آسن ضروری کیری ورائی چھ کہیں باغ تت سوال کیا تک آب پی لدن دہ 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 کیا اک دہ گو تو لدن آب بیاک دہ گو وجہ اگر نہ آب لد تک ہچن تم کل کھزر کل 50 ڈگری آسان کران کوتا پہ سکیل تک دم خشک گھن اس میں پان تہ وچھمت نا باغن من گمت وغیرہ ہو وی بروٹ کھاڑان ہم سک تول سگ ڈول ست آج چھ بٹن دبو اور کیری مز کھوت آب حوزس مز آو برت آب حوز آو برت پہ تلس تھوپ یہ کن تھود سیمٹ نال بنت باغس مز یت کلس تہ گو یہ آو برت پیال ہو بنت یوت بوڑ پیال یوت بوڑ پہ تھوق تھوپ پہ تروک ہوکن تروک یوکن تروک یوکن سو مشقت چھ وی ات کیری اس میوٹ آب مگر یہ کنن یہ آب یعنی اگر کان انسان تور یہ دپس بہ آب بالٹین آب نوٹ سو اس پونسہ رٹن ارشاد فرمو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے صحابہ تہم کس سیور مل ہی پتہ کر وقف بجمس جنتش گارنٹی کیا دمس یعنی سہ کیور جنتش ضمانت دمس بہ کچا ہمدردی اس انسانیت تو امت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموس بس گارنٹی دیوان ژے ہی کیور مل یعنی کہ ہی ات وت یہ صاحب تھود حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ کیا غریب ما وت تھود ات گھن پونس تہ آسن یہ پونس بڑ
نعمت خداي سن مگر یہ گئی نہیں استعمال صحیح یہ گئی ڈیکوریشنس پر خرچ کا چور چور لاکھ روپے نہیں اوتر ڈیکوریشن والے تم جو خاندر اور وری گو تم تقریبا وری ڈوڑ وری اس گمت 10 لاکھ روپے نہیں ایک جائے ڈیکوریشن والے کچو درجت سنا 10 لاکھ کہتا افسوس پنن نہیں پہنچن جتن جانم ویل یترس مازن مرن پد فکری ہے ییلے تاونس لگی تتی سرپاس ٹپناون یپتی یپوی اوسس من داشن رٹن کال سوری ساج جوان کراک دبا خدا ہو ہکم بلائے رٹوس ایشو ہدیسس مس سرپسی آوا سکر انسان سی پٹ کٹ دبا انا کان زکا انا مالک انا کان زکا انا مالک نبوشس نو اپر کے بگوس چون خزان بگوس چون مال بگوس چون مسجد مز اوس نہ ہمیں پونست دیون سال سال پانچ کرایہ اسس پیون کرنے امام فنڈ اوس نہ نیرن کہیں دا لشی ڈیکوریشن والو شیطانی کامن پر انسان ہاتم دیت پتی تراون یت مز مس نفع میل ہے شیطان چون تو کنجون پکن بہرحال حضرت عثمانی غنی رضی اللہ تعالیٰ عنہ یم گئی یہودس نش دپس کیور دن ث مے ثکن یہ کیور یہ بیت باغ باقی تھی تم کو انکار دونوں سے آمدنی کیا اشد آمدنی میوٹھا بوس حضرت فرموس چلو پور مکن کی نصب دے کیا دے تم ٹھیک نصب کہیں دے تم دو پونچ رٹ آمدنی کی رشتی میں کیا نقصان یہ کیور وشنا نسبانی سبت کر آتما ترا پھٹ گیا تو پہ دپس دہ پھٹ گئی چھ دہ پھٹ گئی مے یہ کیور ات کت کٹ کرو نسبہ نسب ات ور کر مقرر کیا کر ہفتس روز یمس نش ہفتس روز یمس نش یا اکہ دہ روز یمس نش دمہ دہی یمس نش ور کروس دپہ ور ہسا کروس اک دہ چہ نش اک دہ مے نش گو تائی مثلاً بٹوار یمس نش آتوار یمس نش ہتک نصب مل تو آئے صاحب صوبو بوز اتی کورک معلوم کہ حضرت عثمانی غنی یس رضی اللہ تعالیٰ عنہ تمس کس دوش وغیرہ تمس کس دوش مت دمس ثندر وار کیا تم گئی ژندر وار دہ تمن نٹ ناڑ سارے ست ان دن دن صبح آپ کس دن تس مفتی دم دہ موار دہ گئی پتہ گئی بدوار دہ برسوار دہ گئی پتہ گئی تمہیں چھ لوکن میں پتہ آج چھ مفت آو یہ افسوس یت کیا گو میری دکان گو بند تمس کر شرارت یور تہ گوئی چی یور تہ گوئی یعنی یہ مل مگر ترکن کر مت مئی حضرت فرموس بالکل صحیح منہ مانگے دام دمے پیچھے یہ منگک ہتک مل کیور تہ باغ تہ کیور تہ اتی کور وقف حضرت اوس اعلان کورک لوکو یہ باغ چھ میون کی ازکہ پہ یہ سارنی ہند یہ وقف کیا للمسلمین مے کیا اتت ون یہ بوجھو تہ وار آج گئی ساڑھ چودہ شیت وری تقریباً گئی نا باغ چھ موجود باغ چھ بورڈ چھ نبر گئی لگے تک چھ لکھت بیر عثمان کیا بیر چھونا عربی پٹ کیرس عثمان کا کنوا عثمانی گنی کا یہ چھ بورڈ لگے اللہ تعالیٰ ہے ان اسٹیٹ نی پان دی وچھو مدینہ پاک سمجھ کرنس بیر عثمان آپ چھ چور بی کیا چھ بیش باغ مے کیا چیز چھ امپت ون اش بوز سوچنا اہم چیز بیچم کرمت کی پلاٹ وقف تمہ سات تمہ زمان تم چھ آز کیا تات چھ ہوٹل بنت کیا البتہ نام مبارک چھ یہ لکھت عثمان ابن عفان وچھو تعجب کیا چھ اکاؤنٹ چھ بینکس مز کیاز کھزر یہ نا اتن اتھو چھ نا کھزر وسس آمدنی ہوٹل چھ یت اتھو نا کرایہ ہا جے بہون چھ من مفتس من دہن اور
اکاؤنٹ اس ناو لکھت عثمان ابن عفان رضی اللہ تعالی کیا عثمان ابن دوڑ ساس وری گو گوت کن اکاؤنٹ انسی نائی مبارک اس پیٹ بجلی بل چیون اینا ہوتا سینا بجلی بل کی مفت دینا بجلی بل آب بل کانتی بل یہی بل چاسن لکھت عثمان ابن عفان عثمان ابن یا کہ گو صدقتن جاری تک مانے گو رات اس تی چلن تا دوخ اس تی چلن واند اس تی چلن تا ردکال اس تی چلن اس لگاتار فرمو کی صدق جاری صدق اس روزن انسان اس چلون والدن صالح نیک اولاد نیک قرآن پاک اس من کل نفس بما کسبت رہینا پرت کا انسان یہ ولن پنن عملن پنن گنا آسن کر بھی تو ولن یہ کٹ پٹ کیوں سنا پٹ کیوں چھو تر پھر سے ریشم کیوں سس کھون تلپان کیا کھون تلپان کھون پتہ کون سے نیندر کرن دپن آسس گڈنی نیندر پگاس دیم نیندر تلکلے پٹھ انن پان کرم کشی تمن تمن پان تم کھون سوی پان کمرس مس بند تھون کر کین مس پان دتی مس چھنا کن جائے آسان کرم کسی کنس یار دوست پہ تم سن آب نیر اس تک تم بنا گوچ کیا ہاں تک ون گوچ سہ لاسٹس تھی گوچہ مزے پھسان کت مز پہ تم تک تاپس تھا تو کم چند مران پہ نو ریشم کارخانس مز تو تلان تک ریشم یہ کم چھ لاب ترا تو ولن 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 برابر انسان پنن گنہن مز ولن مگر سہ گوتر امس بوزن نہ یہ ولت ات اس قرآن مجید کل نفس بما کسبت رہینا اللہ اکبر رہینا اللہ رہینک معنی گو یہ آمت حوالہ کرنا کیا آمت کرنا حوالہ کرنا نیکو کارس نیکی دشن دت مگر آج یہ چیز بوزن اتمس پرد سرسی پہ اللہ تعالی ہن مگر پرد امیک معنی گو کہ نظام کہین نظام نا نظام چلان غیبی نظام انسان دراو دنیا مز توبودس پکناون اندو اندو امس پنہ عمل سیت کیا چس ملائی گیس استی ملائی گیس بالکل کا انسان پکناون رحمتک ملک آسن سی یا اسس عذابک ملک سیت خدا نجات سلسل گو اتے پہ شروع دنیا مز گناہگار نیکوکار ہشی کتھا ہشی کتھا مانے کیا گو اکسی دستر کانس پہ کھوان اسنا کیا نکی دستر کانس بارین دیچ مول موج اولاد ہے کی دستر کھانا تروک تیچ کھوان سیر یہ ہم چھو تیچھو یہ بے نمائز تیچھو تی نمائز تیچھو تی امانت دارن دیکھو تی اور حرام خورن تی تم اس نے حرام ان دوڑ بہرحال دنیا اس میں کوٹ ہے مگر مردان یہ محشر اس میں نہیں کوٹ ہے نہ نہ تب کیا کہ اعلان وامتاز اليوم ایوہ المجرمون اللہ آواز یہ تھی تو دھان نکل رہی لوگوں کی افسوس ہوں کیا کرو الم احد الیکم یا بنی آدم اللہ تعبد الشیطان انہ لکم عدو مبین وان اعبدونی هذا صراط مستقیم الم احد الیکم یا بنی آدم گوڑ گس اعلان ومتاز اليوم ایو المجرمون مجرمو از گسیو الگ ایک وقت مو روزی ہوئی بس وہیں کیا گیس ہمیش خطر وقت الگ کیا گیس ہمیش خطر اتی محشر کس میدان اس مزی آخ روڈ گیس یپ ایرکین مگڈن ترائیت سو گیس جانا تسکوت یا اسی دشن سائیڈ کپویر بیا کس روڈ یپ ایرکین کھوڑی سائیڈ یہ گیس جانا مزی گیس تو جانا تین یپ ایر جانا مین یپ ایر وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا إِلَىٰ رَبْ إِلَىٰ الْجَنَّةِ زُمَرَىٰ پاکیسا بسم اللہ اللہ وصیق الذین کفروا الى جہنم وزمرا عجیب کافیت ہے
غرض یہ راشنا اخت کیا دنیا آشر یہ ختم گم سوری ملیا میٹ اتن کیا گش ممتاز الیوم قرآن پاک نے فرمایا وذکر فین ذکرۃ تنفع المؤمنین یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مؤمنن کریو نصیحت یمن چھو فائدہ واتا یمن چھو یہ قیامت تسنا آیے کریم امی معنی گو مومن سل نصیحت کرو ضرور واچس نفع کیا البتہ اللہ تعالی بچین اڑن چھ مہر لگن دلس کات تمن چھن پت نفع واتن کی مہر کس لگی یس پتس پت ترجمہ ترائی کچ کچ ترجمہ ترین پڑھن نہیں کی تم دو سیمی فائنل کیا اوسس بی دو اوسس فائنل کیا اوسس میچ بی دو اوسس ایکسکرشنز گسن کیا تھی مان یا پڑھنے ہیں ترجمہ مسلمان مسلسل زینت مانی بس حدیث پاک اس مرس امیس ٹوچک مہر کیا جاؤ اللہ تعالیٰ شن نوز باللہ من ذلك سون محتاج مقلیو کسر میرے شاہ خاتون اک بیتی اس کستان کستان سوئی کہتا ہمیں پرابلم ہوئی نہیں تو میں پرسی گئے صلات الحاجات کیا صلات الحاجات سج پڑھ جی چون خاندار تی پڑھ ہر بابس بن جی سج پڑھ حش موج تی پڑھ تم دو باز پڑھ باز مجموان خاندار پڑھنی کیا مجھ کیا اس پڑھنی دبن تم چن جمعہ پڑھ مجھان تس گیا پڑھ نافل گو یہ افراد تیس بدنصیبیت کائنات اس میں اتی ونن دبن تم چن آیت الکرسی تی یاد کی کیا وہاں دے بھی تو آشان میں کہ مڈڈ ڈڈ آیت الکرسی واریا نہیں آتا سن کی میں سے کیا کرن تی ونن بھی کیا جواب کرش کرن اور پر یہ ونن بھی تم ان یونیورسٹیز تم پڑھ مت کہتی یونیورسٹیز پی جی وی جی کہتا کرن تا دی بہرحال یہ اس طالب آیت الکرسی سن یاد نچ عام طور سے کہ ایمان والن کریو نصیحت تمہن وات نفع تمہن وات اور یوت بار بار تم روزن دینس کات بوزن تمہن وات نفع اک نفع چھ سہ ترن سیود فکر بیاکھ نفع چھ واتن مگر فکر چھ ترن کی سہ وار ترن فکر نام چھ زیٹھن تم چھٹن وزن دیکھ شام پہ کھپتن تائیں بیہ اکشت کر نمن وچھن دفعہ مولی صاحب شام اسٹیشن تیتی کھپتن اسٹیشن تیتی شاہ سہ ون نہ یہ مگر ونی یہ اس نہ بڑھن کن اگر نہیں بڑھن چھ کی گھن روزن تی رہتی دور چھ جٹن کن ٹھٹن دور جٹ مگر کت کٹ چھ جٹن پتہ چھن لگن لوکٹ شوٹ چھ بوڑ گژھن کن کم بوڑ گژھ اس کا مولس کو تھوت مولس تھو یہ کٹ پیو بجر چھ چھ کٹ یین سکھ کن بجر یون وار وار کیا یون چھا یون تن گو یہ چھ تغیر سو یوسین جسم سپٹ گو کٹ پر جسم چھ بوز نی یون روح بوز نہیں تو روحانی تغیر کے تیری فکر اس لیے نفع ضرور واتن البتہ انسان سن تم احساس گھن کی یہ اتنا شوگر لیول ہوں احساس گھن سکے یوتھ نہیں ٹیسٹ کر شاہ حالانکہ تمیک تعلق جسم سی روح سی دل سی بہرحال اللہ تعالیٰ بچے نہیں نو بیمار نش دنیا مزے اکوٹے کیا ہوتا الگ سوال کتیا اکوٹے مول تولاد کیا اللہ اکی گھر اکی میاں بیوی کیا چاکن اکی گھر باری اکی گھر اکی خاندان اکی محل اس قرآن پاکس مس کت مس کیا قرآن پاکس مس مول گھ جنتس کیا اولاد گھنس دوز کھس اولاد گھن جنتس مول گھ دوز کھس خاندار گھ جنتس خاندار گھ جہنمس یہ تائی خاندار گھ جنتس خاندار گھ دوز کھس سورہ تحریم من چورن خاتون ہند تذکر سورہ تحریم اٹھوم سپاری آخری سورہ اٹھوم سپاری ضرب الله مثلا للذين كفروا امرأة نوح وامرأة لوط كانتا تحت عبدين من عبادنا صالحين فخانتاهما فلم يغنيا عنهما من الله شيئا وقيل ادخلا النار مع الداخلين
الله تعالى فرماون كيف رسول مثال بوجو فنون زكاتون كيا يم دون نبيين هندوس نكاس مزاس كيا ولين كيا عام مؤمن دون نبيين هندوس نكاس مزاس مگر ایمان انہوں نے فخانتاهما فلم يغنيا عنهما من الله شيئا تم دایو صاحب وہ ہشن تم بن خاندان نے دوز کی نار نہیں بچائی کی وقيل ادخل النار مع الداخلين اس کے باقی دوز کی دوز کا چاہیے مہنی زنان تس کا چاہیے اچھے سے دوز کا سمس نہیں قران پاک اس میں یم کم ز خاتون اس آخر حضرت نوح علیہ الصلوۃ والسلام خاندان بیوی بیا کا ست لوط علیہ الصلوۃ والسلام سن بیوی ہم چ جنتی نبیش نو چ دوز کی میاں بیوی کوئی تس کال سا شیمو کوٹے زندگی گزار مس نہ انداز لگے نا اس کے گزار مس نہ پات چ لکھت ایمان ول سن مثال وضرب الله مثلا للذين امنوا امراة فرعون إذ قالت رب ابن لي عندك بيتا في الجنة ونجني من فرعون وعملي ونجني من القوم الظالمين فرعون سوف كان دارين حضرت آشياء رضي الله تعالى عنها رب الدبون يعني خطر بنار جانتا سمجھ مکان کیا بنا بی بچا من زهل مسلش كمیش نش ونجني من فرعون وعمله جو ستاون موسیٰ علیہ السلام اس میں بچاؤ ایمان زہلی من نش پھر انسا پتا ایم چی کلمو پڑ من موسیٰ علیہ السلام ہم ایشن میں مانن اللہ یعنی رب مانن میں کیا تمیش مانن بارا آنگ اس میں تھو آندہ ماندہ کھنک تیم تاچن تاچن اس چل کھونٹی کیا یعنی یہ کہ تھاسن یہ میں تو ہمیں اس کا ٹکل بنن تا گپنا تھا ون ٹکلیز گھنٹی تو آگ اس میں ٹکل تھا ون ٹھک ٹھک کری پتا ہوں تا راز گھنٹی تیگو ٹکل ٹکلو اس گنڈن پتہ اس راز گنڈن اور یور اس کا سن نوار بناون چھ ہتا چار پائی تاکہ حرکت گسنے کن کرت کی تاوی ون ہوس و فرعون ذل اوتاد میں خو والا فرعون کیا ڈاک مانے گو کہ سن شرارت کشیس سزا دیس ات کٹ اس کرن لب سے کھڑا نڑ تھون کٹ مسرجت تھو کٹ سی پتہ اس یت زیش میں خانن کرت زیش ششترو میں خاص میں خوش بناناون خاص ناون اوس یتھے کٹ پچن اس تم گیون ہت پچل ابھی کت پچل ابھی سن بند پچن سے یہ پر سے یہ ٹھاسن میں یہ ٹھاسن میں یہ پر جس میں کی یہ چیز و فرعون ذل اوتاد میں ہوں والا فرعون کیا بس امی کے دو بیمن پنن نیمن سپاہی اند اپنا چور کھجو تھازر پٹ دیو بورڈ پال دے خبر کوتا کوئنٹل اوس اور کوئنٹل اوس حضرت عاشق چوشن یا اللہ یم ترائے میں پیٹھ پال میں گئے سٹھا تکلیف میون جان کڑ چاہے مروں تھی روح کڑ میون ہے مروں تھی ونچ پال وسنی اوڑت روح نیو قبض کرنے کیا نیو کرنے قبض نیو کرنے اور روح قبض کرنے ویجے امی ساتھ خوز گڑ پروردگارن جانتک مکان جانتک کیا چندون تو تجھن سکتی یہ تھی مگر ہمیشہ خطر جنت اس منس بیشوز بوڑ اعزاز ایک اس روایت اس منس یہ رشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہو کہ ہمیشہ خاتم ہنیو نکاح سب دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو ابدن ابدا پھر انہوں کرے اوش کیا تس کالس سن سن تاج اوسس سن سن تخت اوسس سجدوس کرنا ان پانس انا ربکم العالی جو دیکھا خواب تھا جو سنا افسانہ تھا خوابا وسن اشمت لوگ تاؤنس آج چو صبح تو شام سے دوست کیس نارس بروٹ کن ان اس قرآن مجید اس مس ان نار یغرضون علیہا بدو عشیا برزخ کیس نارس مس سوچتی چو پرات کام دوز کی برزخ کیس نارس مس بین کیس تھی کیتن قبر چھے پوشن شیرے کیتن قبر چھے سیاہ چاہ کیا جہنم و نار چھے کرہن کیا اسے سیاہ چاہ فرمو مکلے سا بادشاہ مکلے تیم اوش یہ اس کا زندان دوہن ایم پچ زندگی ابداً یہ دیکھ کش پر تذکر حضرت مریم رضی اللہ تعالیٰ عنہ سن ایک سور اس مانس ابو جہل فرمو کہ میں نے متک فراؤن میں نے متک زبردست مالدار اوش سن کوتا اوش
أش غُبَنَن شِتْرَاؤن يا أُونَتَن تُمَشْتْرَاؤن نَيْلِيَار كَأَشْتْرَاؤن بِشَأْسَن كَانَ حُكْتِ مَنْتَرَيْت نَشْتِ أُونَتَن يَا نَشْتِ مَنْ غُدْ كَرَن تَتْرَاؤن شَأْسَن شِشْتَرُو تَمْشُو شُكَابُس مَزِيوَن غُلِي شَأْسَن لَكَن كَأَ شِشْتِ مِسْلَمَن أَشْتَمَنْ شِتْرَاؤن أَكَرَن تِمْسْ غَسُبَانَي إنسان سات بطمالي مكوب تبنيو باهم بار خود دود تُسو كيا كيرا اسي شو لاقب كياش لغام سشتم شرنت كيا تمشتال لغام بشيط أساس تمشتالن فكري كي مالوك شسترم يأبوير پكناهم تفران سيوزن يمن غوري نوستو تاريخ تمن اونتن سنو نكيل تجد تاتم زرسل بدر آز تم بالي ساري سانسي كياش تزنان بدن قوتا سانسي أنا أقول لك أن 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 أنا أقول لك تلك أكل موندن كياش تلك تمس فكر ترن كيه دنيا اسمه شنو سهري پانس أكل موند وانن مطلب ايش سهري أكل موند بجو تو ايش سهري چو لابو شرطي وانن بجو أكل موند شرطي شو أكل موند كياش اگر أكل موند نموس كان چيز سنن نهائي لاغن دبن ايديو مي آتو چي بيس نمان او توان تنی پانس وا أكل موند يش پانس كروش نمان خزر آسس أكل اگر نموس شور تل أنا أقول لك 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 فاعترفوا بذنبهم فسوقا لأصحاب كاش كاش ها ها أشتي أشتي بوز من الدنيا اسمه أشتي أشتي بوز من الدنيا كيا حقسن بوز مت أشتي أشتي بتا أشتي يقين كور مت عمل كور أو ناقلو كاش أشتي أقل أشتي أشتي ما كنا في أصحاب السعير أشتي جهنم اسمه دازن كي يمو كيا وان أجر أشتي أقل سوف يقول لك أنا أقول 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 سوف ترى سبير كاربار كتكت كرو فرنجز كتكت كرو وغيره كتكت كرو اكسپورت امپورت كتكت كرو اور كاربار كار شير مارك وغيره يو ساري چيز يشه مر صرف ونن كي چون دنیا كتكت كش آباد گرد كتكت بناو جانس شکور كتكت بناو هو كتكت بناو اير كنشن يو ساري عقل معاش مگر آتمزان و خداشن تصور ري نبوت اکشن آتمز کان تصور كي ناو آتمز جنت کا جهنم ناو آتمز پولیس سرال قد أحسن قد وجودي آونا كن زمفير سوزان تذكره آونا كن جاي ما هو كن جاي نرسري بيات پيش جيس نائن هاو تا آخ سب خاصو سوكو پرائیوٹ سوكولس مزاج كن جاي من ثمود كنشي آخ سب جگتا سوتي يتما لیچتا ہے اللہ تو محمد صلی اللہ علیہ وسلم شاکن باقی نت عام سلیبس مشتر سوری نرسري بيات كتائن ولكن يجب ان يكون هناك سؤال لكن هناك سؤال لكن هناك سؤال لكن هناك سؤال لكن هناك
انسان آو دنیا من امتحان دن خاطر اور قبر من آس منکر نکیر یہ تین سلبس من اقل گئی اقل معاش اقل معاد گئی یت من انسان مقصد زندگی تمس فکر تر کیا یت من پرزنائی پنس خالقس تو مالکس اللہ تبارک تعالیٰ یت من پرزنائی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یت من تمس فکر تر دنیا عارضی اصل آخرت ابدن فرموخ یہ گئی اقل معاد کیا اقل معاش اس تم اقل معاد اس نکی تو فرموخ او ناقل و کاش استے آشے دماغ استے اگر عقل دنیا چھو ٹھیک دنیا اس مجھے کچھ آسان آرام راحت گشنا آسان مگر سوال چھو کہ یہ زندگی دنیا پتی نواجن چھو ابدن یہ چھو نہیں کہا اکتی مرکتی کہیں کونسیز کر رکھا ہو آخرتا ہو نا یہ چھو آدم علیہ السلام جی فرمو جس گوٹنم نبی ہو تمام انبیاء علیہ السلام فرمو اصل زندگی سے شروع گسن کر مرن پت یوت انسان گسن چھ مرن پت سو عالم وش پنو چشمہ مبارک سوت حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنت وش کا کن جہنم تے وچھ تو فرمو میں وش جہنم اس مزہ مستورات زیاد مستورات وش مالدار زیاد مالدار کیا زیاد ام موجوب تمہارا اس نے فرصت ہی نہیں مائی سن تمہارا اس نے تیتا سیل اس کیا دھولے اس نے پاتے چون کی ہی پاتے چون چائے کپ کیا چون یہ چاک عذاب آخ کیا اشنا عذاب اشنا آکے ترمنا آکے مواری ایک قسم تتا سن تری بج تلوں میں چائے کپ آتے سمس کیا مگر پچھنا خریداری زبردست تردام چین تھون پاتا کیا اپر یا خریدار یہ چیز دہا سن تلوں میں سن میڈیکل شاپ خدا وا دہ دوا خدا وا صاف چیڑ دہ گنٹ دہ یپ وہ منٹ گئی اس کیا یپ نا چائے کپ فرصت مجھے وہ تل چائے کپ یہ کولڈ ڈرنک کیا یہ کیا چھ چائے سے نیو ٹھنڈ چھ سوال پود گھن تی تر ڈسٹ بنس مجھ کیا رو فرموس فکر تار کیا چائے تھی دمے نیچن سیود کھین آ تھکت پٹی فون پہ بتا واتا شونگ بہرحال شونگ تہ دنیا ہیت وت دنیا ہیت افسوس مر تی تمنا مس کت مس دنیا مزے موت ان تم تمو تو نا کما تہیون اس تہ زندگی گزاری تھی یو تہ موت بیچ بتنی بے چینی امس آسان کیا ہم کھو یوت یم کھو یوت ہم کھو تیوت ہمس دار یوت ہمس دار سما مانس یہ کتھ قرآن پاک کیا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا كذلك أتتك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى حق تبوز خدا سن كلام ذلك الكتاب لا ريب فيه ومن أعرض عن ذكري يثبت في المي میون یاد کرن نہ کہیں ذکر اس میں گڈن پانچ نماز کس تم بجن نہ کہیں فإن له معيشة ضنكا فرمون کہ زندگی مز کرن بس تنگ کیا کرن سو تنگ زندگی آئیش تنگ مئیش تنگ زن کا تو جا دیان میں کن مال آسیس گتر ربی آسیس گتر مگر دل آسیس بے چین و بے قرار بے چین و بے قرار یا آسیس دنیا سمجھ آخ سزا آخر انسان سے کماؤن بگو سکون میلون کیا میلون امیس نے سکون میلیو امیس نے بے چینی بے قراری بیتنی بے چینی بے قراری چون ڈپریشن دوا پھر کیا چون نندر نیون چیر تان کہین پتہ یہ تو صبح وتان دہی بج کچ یہ سزا دنیا مجھ کیا ہائے بے چین تو بے قراری دل چین یہ کوتا بڑھ کتا بڑھ دولت اللہ اتن چین والے فکر ونحشره يوم القيامة عاما خدا نجات یہ وعد مادانی معاشرس من تلن نابینا کیا تلن ہائے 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 قال رب لما حشرتني أعمى وقد كنت بصيرا إذي كرك خدا يسكى دبس أنا رب
بكيال تلتس نابينا بوزوز نا غاش لار دنيا سمس يكوس تاون بيوم بوزوز نابينا يت امشي ون كذلك اتتك آياتنا فنسيتها عدلے کا بدلہ آج دن ہے بدلے کا چاہ ہے اس لئے چا مشروع تھا ستاتی بوک میں مشروع تھا یہ وَنَعْشُرُهُ يَوْمُ الْقِيَامَةِ كَذَلِكَ عَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيْتَهَ وَكَذَلِكَ الْيَوْمَ تُمْنِسَا ہائے افسوس سورن دون ہن گر کرن آباد دائن دون ہن گر کرن بل یہ اکی دو محشر اسمان جی پرسن لوکن لوکو دنیا اسمان کوئی تس کالس روج ہو آتما جائزن تیم دی من نامشت ارشت وری وانس اس کس پران زمان رسنا نامشت ارشت وری وانس اس پانچ ست دائیت اس وانس آتما جائزن اشتی ساٹھ اور ستھر درمیان والے ساٹھ اور ستھر درمیان والے اللہ تعالیٰ فرمائے کم لبثتم فی الارض عدد سنین لوکو میں ونیو دنیا اسمان کوتا کال گزور ہو قالوا لبثنا يوما او بعض يوم فاسال العادين اور دو ہز گزور دنیا اس مس کیا ایر دبن آخ دو ایر دبن اشنا جانی وین پرچو حساب دانن کمن گو یہ دنیا زندگی اسم گزور مچا اسی باش مس خواب نمی اوینی یہ مس چور ساس وری اسم دن قبری مز دنیا زندگی باش خواب دن تاز آخ خواب چکمت آز موت ساتھی وری حجس کس بون ساتھی وری ساتھی وری بونا حج حج تنکے ساتھی وری تقریبا تمیشن یادی بسا حج حج بومت کے لوں تیچہ مانے گو تمیش باسن خواب کیا تمیش باسن بہتس خواب خواب اس میں خواب آخ یو دور رو چوچا جی وری کرس یہ لیوہ ساس بڑی وری کسن تیمان باسن دنیا زندگی اس خواب آخ ایتی دن دیکھا چند افسوس لمحوں نے خطا کی تھی صدیوں نے سزا پائی لمحوں نے خطا کی تھی صدیوں نے سزا پائی کزنتائیں لمحن منز گیس کوتا ہی دنیا سمانس کرن وفاداری فرمان برداری کی نماز کرن قضا دول کھاو رود اوز روج من دانس کرن والی نماز رود پب جی گنا راتس دون بکر ایشی اور جنتنیش گو محروم کیا چوکن نا روز ہے دنیا سمانس عمل صالح کرے بط کیے چائے تیچے ہے دکانداری تکرے سوری کیا کرے ہے پابندی لگو اللہ تعالیٰ ہم کنیے کنیے نے پابندی شنے شراب سے پابندی چورن سے پابندی باقی کھانا چنس پابندی کزن تائن دوان اس دنیا تم پتہ اسیس کرنی اوش عبدن دنیا کی مکان خطر پیسی اس محنت کرنی وہ وری ترہ وری گئی اس روپے سمراون آدھ بینس مکان گریب اس پہ ہوں تم کو جاد جن دس مزا اس آخ اک مکان باساس دروازہ اسے نہیں کسی اس مکان اس کس کیا دنیا میں درائی واریا لکھ درائی نہاش دوستو ایڈش آرام اسمس اللہ ابداً انہوں صاحب صاحب آشان آرام اسمس تو منچنا جنتک وعد آمو دنیا سمجھے کرنے لہم جناتم تجری من تحت الانہار اللہ خوم آشان دوست خسمس ابو جہل اسے جہنمی اس قرآن پاک اسمس جس پاک اسمس کہاں تب ہے ابو جہل سن ناوی نے سن گنجائی لکھت تہنس دم کیش لنسرم بن ناسیہ ناسی ویتن ناسی دن قاضی ویتن خاتیہ عرائیت اللذی ینہا عبدن ادا صلی اس ابو جہل اس متعلق تناو سن کی تہنس ساک بوئی تہنس سنن رضی اللہ تعالی عنہ حارس ابن حشام کیا رضی اللہ تعالی عنہ بخاری شریف پوچھ گوڑنی شریف کہا روایت تاچھو یوہی راوی ان کو عرض کیف یاتی کل وحیو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت تاچھو وحی یون تاچھوین تو تاچھا شکل چھتا تاچھا سائل چھو یوہی حارس ابن حشام رضی اللہ تعالی عنہ اگبوئی جندس اگبوئی جہنم اس خاندار جندس خانداری جہنم اس الٹا پلٹا اور سوری فرمو وَذَكِّرْ فَإِنَّ الزِّكْرَا تَنْفَعُ الْمُؤْمِنِينَ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مومنوں کے لئے نشید منچو نفع ہواتا یہ کٹ باگ اس آب لدن کیا سنجن چھ چونٹ جاد دائنگوان چھنٹ پتری لکن تمولے بانند بانند کا تمولے بانند کیا ملوادن تانچن کن جائے آخ کھاتی ہون کمیوک دانیو پرانیل چھو پاتھ ہی تیمہ زمین دیری کرن بروٹ نائن جان پتا ہے کی ہی
اگ باغ چھ یوکن بیاگ باغ چھ تھزرس محنت چھ برابر دشونی باغن یت تراون کھاد تراون کٹائی کرن گڑائی کرن یہ سوری ہوت چھ سوری دوا چھکن مگر ہوت چھ آب کھسن کی زوار یت تھزرس تسن وڑر کیا وڑر یت چھ آب کھسن ژور سگ پانچ سگ لدیک یت یہس تہ یہس پہ نا وارش کمی بروخت کل چھ برابر مالک چکی محنت چکی پھلے درائے برابر کلین تعداد تھی برابر یت چورت کل ہوت چورت کل میو گھس نا برابر نیو نیر برابر محنت چھ برابر یت لوگک آب ہوت لوگ آب کہین ون کیا فرق یت درائے پیٹس نو شت کس ہوت درائے نو شت کت ہوت اکس یت درائے زی ساس یت آب لود بی کیا فرق گئی یت وزو زوٹ ہوت نو وزو ہوت یلو کلر تک رنگ تہ اصل کی چوپ کڑ تس بھرت رس ست ہت کڑان چوپ زن کھان الو کیا کھان آج کریٹن مزہ دن مگر تولت نئی نئی چیز چھنا بروٹس دن پیٹ حساب آج نیون کلو حساب سہ ات ترکٹ چھ اچ بس کران نئی یت کریٹس چھ وزن نیران ہت کریٹس چھ وزن آن تیوت یہ تراؤن سٹور ہو تراؤن سٹور سٹور وول ہت رٹ ہت مالس دپان اس زمہ دار کیاز نا ات تیز پائیداری صرف اخ یت لگ آب ہت لوگ نا آب کچا فرق گئیس یت دپان ات دمو زمہ داری مارچ مئیس تان کتان ات کٹ باغس آب لوگ ات آو بہار اتھے کٹ ایمان وول یل قال اللہ قال رسول اللہ سم بوزن امس دلس بہار بیل نماز پڑھ تلاوت کر مان تو سگ لگان کیا لگان اللہ سگ لگان اہد بوائے نس نماز ہی پڑھان نہ تلاوت ہی کران نہ بوجھ بیان نہ گھس کن نیک مجلس مزے بالکل نی کہین سہ سی دہس آن دکاندری کران تمس کنس من کن فون کیا آج دہس بوزن واحد تو بہی لالچ آیا زبردست ہتک چیز کن نون شتن کچن ساس تیس پرواہ سنصافا تہ روزس نیچ دپان اتہ یہ گو ظلم یہ بوائے یہ گو ظلم اس کرو نی کی ہو دپان کاربار بڑھاؤ کاربار دپان اس گتل اس مالدار کیاز گئی دوز خس مس تم ہکن اعمال کرت کہین تم روز جھوٹ کاربار کیا تم سمجھن اس ڈیکہ بڑ خوش نصیب تم اس پتہ یہ تو بد نصیبی یہ تو کیا بد نصیبی مول اولادس تراؤن سکول کن تہ سکولس بروٹ تراؤن شوہر کچوہر شوہر بروٹ درج کران کہین آج وی تروہری گھن مگر مے وون اوتر دپان ہے یہ آمت نبرم تم یہ دپان ہے مکتب کرو قیم وغیرہ ہو یہ بمبئی بیت کتی تان تمو حسا وون دپک ہے وی نبر گھن واحن سکولن ایڈمیشن ون شر زین ون امید یوت کیا سہ تھو ایڈمیشن کرت پتہ بن وا کن تتین تون خانہ خالی نا وی لڑکہ ناؤ لفا کن لڑکی ناؤ بہرحال فی الحال سیریل تھو تم رٹت گو ون دنیا یہ نا اند پڑا ہز فکر فی کن بہرحال یہ ہوں واحد تباہی بوزن نمازن پابندی کران تلاوت ذکر اذکار درائے دنیا من دشوئے دوستو اخ اصحاب الیمین بیاکھ اصحاب الشمال استغفر اللہ نام اعمال تقسیم کرن نیکوکارس صالحس دن دسس اتس مز نافرمانس دن کھوڑس اتس مز مرن وز تہ پشتایا مرن وز کیا ون ان تقول نفس یا حسرت علی ما فرط فی جنب اللہ وان کنت لمن الساخرین اے انسان یہ پگہ ون پتہ دپک افسوس مے گئی کوتہی خدا سز عبادتس مز رب سندس وین کن تو لمن ساخرین آ گئیم کوتہی بیس مذاق کران کیا مسلمان چھ دینس مذاق تہ کران فکر چھ تران کیا مذاق اکس دپک نماز پڑھ دپن آج چھ مرنس فرصت نماز کیا پڑھ آج چھ مرنس فرصت افسوس بی دپ دپن ہے ون نیرا نمازِ مز ون نیرا جوان اکھا دپان میس بڑ بوبس کر دعا کمس بڑ بوبس کر دعا امس گوس خدا ہدایت کرن مس کیا دپان اخ وقت چھ پڑان کی اردو
كيف جوان سن كور جاده مگر نماز پڑھن چھ مسلم کرن کیا تیل دبن یوت بڑ موبائل چھس کیا نہ ہز والله ات کٹ ہون اتس دون یوت بڑ موبائل چھس مس کرن کیا دبن کارٹون وشن انس کارٹون وشن ڈراما وشن افسوس ان زندگی ہائے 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 بدبختی چھس کیا پروردگار اپ سن پہر پر لوڑ تلن کی مر ربنا فرموا ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون اي انسان يتنزا خيالي دماغ اسمس كي پروردگار كش بے خبر اما يعمل الظالمون ظالم يم خوت اعمال کرن يتنزا خيالي سجو بے خبر بچس بے خبر كي انما يؤخرهم ليوم تشخص فيه الابصار مشمن ديل دسمس كاي دسمس مهلة دسمس يم دور اتك اش لگنك دھڑ اش لگنك الله الله يل رتك تو فرمو قرآن پاکن افأمن اهل القرى ان ياتيهم بأسنا بياتا وهم نائمون کیا بشتی ویل گیا نڈر تمن چھنا کہیں خوف میون وے رات شاسن ڈانس کرن منز رز دو ڈیکوریشن تہ آسن مہنی تہ زنان وڑ تہ پرت کا چون یہ ماہرین بن تھوڑ اور ویڈیو چاسن تلن چلن چ کیا اللہ ساز سندور چاسن چلن اچھا آسن واین ہٹ ڈانس کرن پتہ پن پان دیون کیا پتھر دے کیا چاش کرن بہرحال یمن ونیو میون عذاب رات چ تیس کیا میون عذاب وهم نائمون تماشن شنگت تماشن ہائے ہائے شنگت آس انسان عذاب یہ سکوت گیس بجل گو ساری گئی مکان استال واو طفان تلن تت کیا مقابل کرت آب ترٹ کیا مقابل کر اگر نار ترٹی پہ خدا نہ جاتا کیا مقابل کر آخ انسان دے ہے اسے بسن تے حضرت توڑ کر کیسا توڑ کر کیسے ہاں فرموس وار جان جائیں پہ آب ترٹ گڑ ولن پہاڑے توڑے ولی دم گڑ دے اس لیے فرما اللہ تعالی کیا یم گیا بے خوف تجا جان میں کون آخری کلام یم گیا بے خوف کم لوک افا امینا تم چا بے خوف تو ڈر کین افا امینا اہل القرا ان یاتیہم باسنا بیاتہم نائمون او امن اہل القرا ان یاتیہم باسنا ضحا وهم یلعبون اللہ کیا بشتی ول تین دل من سلا میون ڈر سوری نشو جوان نشو زنان میڈ نشو کیسے چھنا تم نہ ڈر ور کی بالکل چھنا خوف کی چونکہ اس چتے دور اسمس یا دور اس متعلق فرمو کیف بكم اذا فسق فتيانكم اے میرے صاحب سب تون حال کیا اس تم ساتھ تم ساتھ تو نوجوان فاسق و فارق بفادر بنیا کیا یعنی اعلی درجے بے دین کیا ہاں کان سمجھن اور نل ترائن یا سنم سن سن چین چاندی چین یا مجلس میں شخص تمہیں چین لگت کیا چاچن رب سن چین کیا چیز مترو نظر تمس تمس لگت مگر سارنی تھی ونس نی میں ونس پت افسوس تہندی خاطر مے ون تو ام سی کیا فائدہ مل خوبصورتی ہے ام سی خوبصورتی سے بدل چیز تو ہے نش بوزن یہ ان پڑھ بیوٹی نیڈس نو آرنامنٹس تو یہ شنا سن کرکی دیون آسی بات تیشون انگریز پر چاہی تیشون چاہون انگریز پر اگر کنسی خدا بجن لڑائی کن ست کرن کن پر ہے کن وہ خوبصورتی الگ چیز ہے زیور کے زنان مڈن خطر کمان خطر یہ سم چیز استعمال کرن فطری طور تمس زنان صفت کیا چیز ہوں سن سن چین لائی سن سن وائی ونچ آسن پیالس تراب سن سن چین اگر جوانا میری دبن مجھے بیکاری بچس بے چین تم سا چین ترائی دوئی مطلس یہ چین جو تم نے ڈالی ہے نا اس نے تم کو بے چین کر دیا اس کو پر کارڈ ورڈ نیور پاد کر مجھے سید کہا گناہ بے لذت کیا گناہ بے لذت کوئی لذت نہیں اس میں سنسن وائز جاج مہنی کوئی لذت نہیں لیکن گناہ 24 گھنٹے راؤنڈ دا کلاک وجہ چوئی کہ انسان چو مزاق سمجھن خدا جیس حکم اس نبی سے حکم اس ہاں حکومت کس قانون سے کھوچن رات کے چھو ڈونکل اسلام چٹن ڈونکل چٹن سلام مانا
اگر چھ پنوی اس مگر قانونن چھ جرم یم ترا کل چٹی بون تل کل ڈوکل اس گامس من ڈوکل چٹن راکیت مگر تمی سات چھ تحصیل دار وتی برونٹ تھو سی آئی ڈی سوز دون پر رپورٹ سہ کھسے دمی دہ تریم دہ آج اتی ہمسائے کال کر تمس اتی فٹافٹ کیا دپان تو پھساؤن زر چھنا ون آن بچار ہمو یوتر لجمس یوت تک نا ڈی سی صاحب پیون وت ول سہ رٹکا کن نا دکھو رات کچھ کھوج کھوج کران یہ کیا قانون کھوچن خدا سن قانون پھٹراؤن کھلم کھلا علل اعلان کوئی ڈر نہیں ربن فرموس کوئی بات نہیں کیا دیکھیں گے آگے دیکھیں گے آگے آگے دیکھیے ہوتا ہے کیا اسے فرمو کیا لکھ بے خبر گمی کن بے خوف تمن چھنا پتا میون عذاب ایک دہلی یت وہم یلعبون تم آسن گندن کیا مگر سری نے گندن آسن نہیں کی گندن آسن فٹ بال ول یا گندن کرکٹ ول آج جواب سانین نظرن من فٹ بال گندن وول والی بال گندن وول گندن دکاندار چھ گندن کی افسر چھ گندن کی یہ فائلن کر دستخط اور زمیندار چونٹ والن اور کیا کیا گندن کی اللہ کی نظروں میں یہ سب کھیل کود میں مشغول ہیں کیا پڑھوئیں آیت اتی لیک پر ایک اچھی لکھت گو پروردگار اس کی کتا ہو فٹ بال گندن یہ والی بال گندن یہ دکانداری کران ہوت غفلتس مز یہ غفلتس مز ہمس مقصد زندگی پتہ کیس مقصد زندگی پتہ اس لیے ربن فرمو یلعبون یم آسن گندن عذاب یہ دکاندارس پائی دکانس پٹھی پائس نا زمیندارس پائی زمینس پٹھی اور افسرس پائی کت مز دفترس مز مثلا بنیل گو خطرناک کیا گو یک دم پی تمام خدا بچے بلڈنگ ولڈنگ دفتر پی نا سہ مانن پت وہ یلعبون کیا اللہ اسے پر افا امین و مکر اللہ افا امین اہل القرا ان یتم باسنا ضحم و یلعبون افا امین و مکر اللہ فلا یامن مکر الا القوم الخاسرون کیا بے خوف بے خدا سے تدبیر نش اس لیے اللہ کے دربار میں دیر تو ہو سکتی ہے بلکہ ہوتی ہے بولیے لیکن وہاں اندھیر نہیں کروائے راج انشاءاللہ حضرت پیر صاحب فرمو میں نے سا جوان آخر روسس مس کت مس تن تھی گوار کال مسلمان اس مگر بچور یہ پیدل یہ کٹ نا آج نیوٹرل کیا بریکی مسلمان گھس نا بریک دار آسن کام کرن کر گئے بانگ بانگ گیس بریک کیا گیس ہاں کام تھا خدا سن نہ آدھا تم دو دنس میں نیک بننا چاہتا ہوں کیا لیکن زیادہ نیک نہیں زیادہ نیک پیر صاحب فرمو میں میاو اسن میں نیک بننا چاہتا ہوں لیکن پھر سب مجھ بیٹے اس جملے کا کیا مطلب ہے کیا حضرت میں نماز کا پابند بننا چاہتا ہوں مرحبا ایسنس روسک جوان مرحبا ایسنس تو شوق کم از کم بہت نماز پانچ نماز بنوں میں پانچ نماز کا پابند بننا چاہتا ہوں لیکن گرل فرینڈس کو چھوڑنا نہیں چاہتا یہ میں الفاظ استعمال کیا حضرت صاف تہ کوتاہ اوسمت کیا بہ بنے نیک مگر زیادہ بنے نا بہرحال حضرت فرما تم کور توبہ کیا کور مگر تم مہ کور اس کنس بروٹ کن توبہ تم کور صاحب نظر بروٹ کن توبہ اس کی تو زندگی بھی اس کی تو زندگی تو اس تھی ونو دب ہم نیک بنیں گے بہت زیادہ نیک بنیں گے کیا اچھا سکولس مجھے دبان بکس اس بڑی پوشنگ سے ہمیشہ تم خطر کیا کروں ایک تو سنتوں کی پابندی نماز تلاوت گناہوں کو چھوڑنا گناہوں کو گناہ کسن زیادہ اچھو سی کم سی یہ میں پیر صاحب فرمان جس کی آنکھ قابو میں نہیں اس کا دل بھی قابو میں نہیں بزرگ جی کلام کیا چاہ سکتے جس کی آنکھ قابو میں نہیں جس طرح گناہوں کی وادی کا صدر دروازہ پرانے زمان میں خبر کوتا کالو انسان کی آنکھ وادی مز اتھ کچھ نا کن مز کچھ وادی کشمیر من دپس اٹھ ٹن لکھن کپڑ اچھا بھی کم وتھ گاڑی وتس یہ ہوائی وت گو الگ امس ضروری ٹنل کراس تو گناہوں کی وادی صدر دروازہ کپڑ اندر انسان کی آنکھ گو اچھو سچ گھن یہ وادی من داخل پتہ کوتاہ بروٹ پک
اس لیے أشن کرو حفاظت موبائل اس متعلق فرمو حضرت مفتی صاحب تقی صاحب عثمانی دامت برکات فرمو یہ موبائل نہیں ہے کیا یہ میزائل ہے کیا میزائل سے چپاتی بشتش تباہ گسن برباد گسن موبائل سے ایمان تباہ ہو جاتا ہے اس لیے موبائل کرنا غلط استعمال کیا کروا نماز جس پابندی نماز سے مومن سن معراج کیا مگر افسوس اچھن چونکہ اچھا وخریا دورے بھی دین نہیں تم مجھے نہیں چاش نہیں ہونا چاہیے بالخصوص صبح نماز صبح نماز پڑھنا زو گوسن 3% اگر 3% کوشن مارکس کس 5 تے اگر انس اچھا فیل کن پاس مول بخشا تمس آج اگر کنس 5 نمبر آشن ناس ہتھ مز 5% تمس مول موج روزی گسن کہین چلا ایک نوجوان گو دپن نا یم سن میں روزی گسن کہین مجھے 7% مارکس کیا اصل گھ تمس اکھ تو 5 تیل گھ تمس مول موج سون اولاد گھ ہتھ مز 7 انن چھا پروردگار سن نافرمانی کرتے ہیں فرما بردری میں کیا تھا سویت اچھ سوچ یم سن اولاد تم سن اولاد گو تم بند خدا سن صحیح تم سوچا سن اولاد بن تم گو سن پن بند بن بیش امتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم چا کن تلاوت کرو انشاءاللہ قرآن پاک ہچو پڑھن پانے دب کا پڑھ میں میاز پڑھ پانے یہ غلط تجویدی اصول کس ون تمس ون دب سر چونکہ مجھے واتن سین اردوس من سین سواد سواد الگ اردو سواد الگ قرآن پاک سواد الگ اردو تیش الگ قرآن پاک تہ کرو انشاء اللہ تلاوت تہ بیس کرو تسبیحات پابندی چلتے پھرتے انشاء اللہ ثور تسبیحات کیا تریم کلم درود شریف استغفار بواد بھی شروع اس مز کرو ختم ون تمو اصحاب کیا ون تمو ساتھیو امن امت حضرت اس پڑھاو کلم تو مگر آیت گئے نازل کے اے میانو بندو یمن ونو تم گھو نا امید کی بکر تہ سوری گنا سوال معاف گئے گنا یس نام اعمالس مز کر ڈلیٹ مگر ملائکن چھ پتہ یم چھ یہ گناہ کرم روایتس من ملائکہ سن ذہن مز کر ڈلیٹ ریکارڈ کر ختم مگر زمین دینا گا وہی یوم جن تو حد سو اخبار اللہ تعالیٰ فرماون زمین پہ تر ڈلیٹ تم سری تم گنا وہ کس کس روز یاد بندس تو خدا اس بندس تو کیا بندس تو گھن مشید کہین خدا تو گھن مشید کوتہ مہربان مگر سوال ام سے ندامت گئی دن افسوس زندگی گئی ضائع پر بس یہ گناہ اس کیا تیز نیچی لکھ نام اعمال یوت مہربان آ کہ گورنمنٹ ملازمس اگر غلطی گھی تمہ سروس بکس تھو لکھت کا پتہ اگر تمہیں معاف تہ کر مگر سروس بکن مٹائن نا سہ سوال مگر پروردگار فرماون بس افسر کی سو تھی چی لکھت کا نام سروس بکس بس مٹائی چھ گنا ساری گنا بدل لکھن نیچی کوتا موقس گئی مت مگر ات اعتبار توتان ییتس کال انسان زندہ اگر دنیا من درو دوستو پتہ ہکن امس گنا معاف گھت اتھے کن یم دہ آفتاب کھس مغرب کن کبر اک دہ کھس نا تمہ پتہ کرے انسان توبہ مگر سہ توبہ گھس قبول اس قرآن پاکس من حدیث مبارکس من دعا کریو اللہ تعالیٰ کے سین گناہ معاف کرو.